شهداد پوناوالا، فيس بڪ تي مشهور، اصلي زندگي ۾ شهدادپوري ۽ قلمي نالي اندرا شبنم، اندو جي نالي سان ئي منهنجا ڪتاب لکيل آهن ۽ جيڪو آهي سو فيس بڪ تي جيڪي به ڪارنرس ٺهيل آهن سي ڪڏهن شبنم ڪڏهن اندو ان جي نالي سان ئي ڪارنر ٺهيل آهن. مان هڪڙو غزل پيش ڪري رهي آهيان، سنڌي غزل جو مون کي بيحد وڻندو آهي. ٻڌڻ چاهي هر ڪو بهارن جون ڳالهيون. ٻڌڻ چاهي هر ڪو بهارن جون ڳالهيون، گلن جون جي ڳالهيون سي خارن جون ڳالهيون. گلن جون جي ڳالهيون سي خارن جون ڳالهيون. هئا زخم ڌرتيء جا نظرن جي سامهون. هئا زخم. هئا زخم ڌرتيء جا نظرن جي سامهون، اسان ته به ڪڍيون چنڊ تارن جون ڳالهيون، اسان ته به ڪڍيون چنڊ تارن جون ڳالهيون، ڪنن ڪرڪي درياء جي وچ ۾ ٻڌايون، ڪنن ڪرڪي درياء جي وچ ۾ ٻڌايون، دغاباز ڌورت ڪنارن جون ڳالهيون، دغاباز ڌورت ڪنارن جون ڳالهيون، ڏکو ايندڙ سچ، اڳيون جيڪو مان پيش ڪري رهي آهيان، ڏکو ايندڙ سچ پر ڪچ ڇا لاء مئجي، ڏکو ايندڙ سچ پر ڪچ ڇا لاء مئجي، نه ڪر حسن ۽ عشق وارن جون ڳالهيون. نه ڪر حسن ۽ عشق وارن جون ڳالهيون. آخري بند. آخري بند پيش ڪري رهي آهيان. هلن ڪي ٿڪا ڪي ڪرن ڪي ڪريا ڪي. هلن ڪي ٿڪا ڪي ڪرن ڪي ڪريا ڪي. هلن ڪي ڪريا ٿڪيا ٿڪا ڪي ڪرن ڪي ڪريا ڪي پڇي ڇا ڪندين پڇي ڇا ڪندين رهه گذارن جون ڳالهيون. وري مان اهو بند دهرايان ٿي پئي. هلن ڪي ٿڪا ڪي ڪرن ڪي ڪريا ڪي پڇي ڇا ڪندين رهه گذارن جون ڳالهيون. نمستي.